منی موبائل گوشگا کہ Instagram is not responding. بلے۔ مینز کہ برے برے اناگہ موبائل شو ٹپگ بند باں۔ سو من پہل لوٹ کہ انسٹاگرام مؤثر و بند بو۔ آ ہمے گوشگا کہ ناٹ ریسپونڈنگ، سپورٹ کنگا نہ، انسٹاگرام بند۔ تو ڈاکٹر ایڈ کو؟ ما ڈاکٹر صاحب انو کہ من ڈاکٹر صاحب ءَ پدا ایڈ کناں۔ تو تی ہما سوال تی کرا؟ دگہ منی کرا سوال نے، ہرچ سوال جستے بی اور لائیو بی سنگت انت اور شان کناں۔ و تو اگاں بوت کن گڑا وتی دوست شعر، شعر دوست بلے۔ کہ فرمائش ہوں کتگا۔ شعر بلے، شعر وانا۔ نشار غالباً فرمائش کتگا۔ نشار نودی ساچ۔ ہاں، ہاں، بلے، بلے۔ گوشتی ہمارے سلامت بات۔ شعری بلے انو ٹائم نظمے نہ تو وانے۔ نظمے وانے، ہر چیز وانے، بوانے، تئی۔ نظمے منی آؤکیں کتاب نظمے، چون آخر مردمانی دیما گوست سوشل میڈیا، بلے من ادا پدا ایشی وانے۔ ٹھیک ہے، بوانے۔ من و دل ہر دو کوڑا چا۔ دلا مائے نوانا کاپرے بستا و من گشکور بانی کرگینی۔ من و دل ہر دو کوڑا چا۔ گوں وہدے جلکا تران و پرتران چو باریگا۔ وتی بے رنگیا گوں ابرم ءِ رنگاں رجاناں ما۔ ابیتکیں موسمانی بے ترہیں پاساں چو کرپاسا شناناں ما۔ کپوتی کوکوئے ءَ بستگیں عہدانی پریادے سنگہاں برمشی، چو نودی دیدگاں شنزی۔ من و دل سنج و جمبر، کوش و وشبو یا کپوت و کوکو و زیمر، زمین و زر، درہا گوں ابرم ءِ آدینک ءِ رنگانی غباراں انچو پیوستاں کہ ہر رنگا ہدا ءَ گوں وتی بیگواہیں جند ءِ ہستی ءَ گنداں۔ من و دل ہر دو کوڑا چا وتا گوں جیڑگانی زبر و الماسیں زہاں بندان و بچکنداں۔ بلوریں آبشارے ءِ نوان ءَ بستگیں کرگینے ءَ آباد گیابانے زہیرانی۔ دل ءِ دیوانگی ماہے نوان ءَ باڑہی بنگاں ملارینتہ۔ گوشئے ماں کلکشان ءِ گوانزگ ءَ استال کوچنڈاں۔ اے شاگ ءَ موتک و لیلو ءَ تپاوت نیست۔ اے انچیں پترے کہ پرس و شادے یک حسابا آں۔ محبت، بس محبت۔ گوں وتی جندا و ہر چیزا کہ پیوستگ گباراں ابرم ءِ سنجے رہامانی۔ عجب بے لذتی ءِ لذتے۔ دیوانگی چو تاسے ءِ لنٹانی ہوشام ءَ وتی کیفا چہ سر رتکہ۔ من و دل ہر دو کوڑا چہ و کوڑی گوپتگیں بندیکی ءِ تاباں چو پر رتکہ۔ واہ، لاجواب۔ منا یک گوشی کہ سمی ترا جست نی کہ تو داد بکنے، منا جست فی الحال نی کہ من بکننے فی الحال۔ تاکہ نوں شمئے منی جستانی، منی کرا ہرچی جست اتکگ اتنت ڈی ایم ءَ، من درائیں جست وتی کتاں۔ نوں ہرچی دیماترا شما جست کنے، اگاں ڈاکٹر ءِ آواز شر کیت ایں، گڑا ڈاکٹر صاحب وت شمئے دیم ءَ پروگرام ءَ کنٹینیو کن اور شمئے جستان ءَ دیما کاری۔ منی توار آیگا ایں داد؟ ہاں، ڈاکٹر تئی توار آیگا ایں۔ داد، من و دل ہر دو کوڑا چا۔ جی۔ تئی و دل ءِ نیام ءَ فرق چی ایں کہ تو دل الگ کتا، یک سیڈیا کتا، وتی ہمراہ کتا و کوڑا چا کتا گوں؟ دل منی ہیالا خواہشاتانی نام ایں۔ من دل ءِ دپ پہ خواہشاتاں و پہ ارمان و واہگاں چی کتا۔ چہ وتی جندا گستا کتا۔ پرچہ کہ من ایز اے شخصے وت پورا آ نیاں کہ آ دل ایں۔ من و دل ہر وھد ءَ وتی توکا جنگا ایں۔ پمیشا من وت ایشاں مدام من دو حساب ءَ چاراں ایشاں۔ وتی چے چے داد تو گستا کتا و نندے چارے؟ من سرپد نہ بوتاں ڈاکٹر، رندے پدا۔ من گو کہ آ دگہ چی چیزاں کہ چو دل ءِ وڑا تو گستا کتگاں؟ بلے، آ منی الز کہ آ گوں منی دل ءَ نہ انت۔ آ تہنا پہ زندگ بوگ ءِ ہما مجبوری انت۔ و دل ہما انت کہ آ ہما منی واہگاں یا منی ڈیزائر کہ استاں، آ گوں دل ءَ بندوکاں۔ و جند، فرد یا وتی شخص کہ من چہ دل ءَ گیشینتہ، آ ہما انت کہ ساہدارے چہ دنیا ءَ زندگیں و زندگی ءِ مجبوریاں گوں گون کپتہ۔ داد، ترا وتی جند ءِ گوما گلہ؟ من ءَ وتی جند ءَ گوں انچو گلہ غالباً مہ بیت۔ من وتی فیورٹ آں، من ءَ وتی جند سک دوست بیت۔ پمیشا انچو راہ تتکگاں۔ مطلب اگاں ترا علی جان داد ءِ جند دپ بہ کپی گڑا تئی فیورٹ بی؟ ہو۔ شر، ترا انوں علی جان داد دپ نہ کپت، تئی فیورٹ کئے؟ غالباً من فیورٹ انوں مہ بی۔ من ءَ داد ہر وقت دپ بکپی، ما ہما وھد ءَ وتا سرجم محسوس کناں یا ماراں۔ داد، اے شاعری چی کہ تو ایشی ءَ را کنگ ءَ ئے؟ پہ من دیوانگی۔ من چہ علمی راہ ءَ نیتکگاں اے فیلڈ ءَ۔ من چہ دیوانگی یا چہ ناکامیں عشقانی ہمے سیریز ءِ بنیاد ءَ چہ اے نیمگ ءَ اتکگ۔ ما علم ءِ حق ءَ آں، ما وانگ زانگ ءِ حق ءَ آں، ما شاں مردم بواناں، بلے من چہ راہ ءَ نیتکگاں شاعری ءَ۔ منی راہ جنون دیوانگی بوتگ۔ داد، تو عشق ساری ءَ کتہ شاعری؟ عشق۔ تو اے گوشتنے کہ عشق ءَ ترا شاعری پرماتہ یا شاعری ءَ تئی عشق ءِ در جنگ ءَ کمک کتہ؟ بندات ءَ من ءَ عشق ءَ شاعری پرماتہ۔ و رندا ممکن انت کہ شاعری ءَ من ءَ پہ نوکیں تجربہانی واستہ نوکیں عشق پرماتہ۔ داد، تو عشق ءَ کہ ناکام بوتگے، تو عشق لا حاصل ءِ ناکامیں عشقانی کہ یک درے تئی کرا استیں۔ جی۔ شاعری چیا؟ پرچا تو دیوانگی ءِ جند اختیار نہ کتا؟ پرچا تو دیوانہ نہ بوتگے؟ پرچا تو مجنو نہ بوتگے؟ پرچا تو استے دنیا بخشو نہ بوتگے؟ پرچا تو صوفی نہ بوتگے؟ شاعری چیا؟ اے منی ہیال ءَ چہ ابرم ءِ نیمگ ءَ، ما ایشی ءَ ابرم سرپد باں، یا نیچر سرپد باں کہ انچو کہ من گوشت، من شاعری نہ سکتا و در نہ برتا۔ من ہمے محسوس کتا کہ من شعر گوشگ ءِ واستہ پیدا بیتگاں۔ غالباً منی توکا دگہ ٹیلنٹ نیستاں بغیر شعر گوشگ ءَ۔ من ہمے کار تو ایشا شعر گوشگ ٹیلنٹ ہے؟ جی، یک رندے سر پدا۔ من گو کہ تئی خیال ءَ شعر گوشگ یک ٹیلنٹے، چہ قدرتی نیمگا دست کپی یا تو اناگہ سہی بے کہ تو یک شاعرے ئے، تو کو ٹیلنٹ ہے؟ چوناہا ٹیلنٹے۔ بازیں وھدا ایشیں کہ تو بلکیں سرپد مہ بے کہ اے ٹیلنٹ منی توکا ہستیں و وھدے ہمراہی ءَ تو آئی ءَ در بجن ئے۔ و بازیں وھدا تو چہ بنیاد ءَ ایشی ءَ سرپد بے۔ من دادا چہ بنیاد ءَ ہمے محسوس کتگ کہ من ءَ شعر گوشگی ایں، من شعر گوشت کناں۔ علی جان داد شاعر، علی جان داد ملنگ، علی جان داد دیوانہ، علی جان داد لاپرواہ، اشانی درمیان فرق ءَ؟ منی ہیال ءَ درو یک آں۔ اے تھنا ہما آدینک ءِ ریفلیکشن ءِ حساب آں کہ یک نیمگے چہ دیوانگی ریفلیکٹ بوگا آں، یک نیمگے ملنگی و لاپرواہی۔ اے ملنگ، مطلب تو یک لفظے اگر گچین بکنے، تو گوشت کنے کہ درائیں لفظ یک آں، ملنگ، علی جان، ملنگ، دیوانہ، لاپرواہ، بے کمار، اشان تو کجام لفظ سوٹ تر کنت اے شاعر ءَ را؟ منی شاعر ءَ را غالباً چہ ملنگ یا دیوانگ، دیوانگ گیشتر سوٹ کنت۔ مطلب تو دیوانگی ءَ را نام دیگ نہ لوٹ ئے، یک ملنگی یک مخصوص شکلے تو ایر نام دیگ نہ لوٹ ئے۔ ملنگی یک مخصوصیں شکلے۔ تو دادی اسٹیٹ اسٹیٹمنٹ ءَ دیگ لوٹے کہ تئی شاعری تئی دیوانگی ءِ برورد ایں؟ ڈاکٹر، تئی آواز پدا ہما وڑا ایں۔ یک رندے پدا ہمے جست ءَ بکن، باریں تئی آواز ءَ چاریں۔ نہ، ڈاکٹر آواز پدا۔ نہ، ڈاکٹر تئی آواز نہ آیگ ءَ۔ ڈاکٹر تئی آواز نہ آیگ ءَ۔ من گو کہ تئی شاعری تئی دیوانگی ءِ برورد ایں؟ بالکل سر۔ منی شاعری منی دیوانگی ءِ برورد ایں۔ منی سوال اش ات کہ تئی شاعری تئی دیوانگی ءِ برورد ایں؟ ہو سر، منی شاعری منی دیوانگی ءِ برورد ایں کہ من چہ دیوانگی ءِ راہ ءَ اتکگاں شاعری ءَ۔ مطلب دگہ بھی راہ است ایں دیوانگی ءَ ابید ہوں؟ تو مئے گوشداروکاں شاعری ءَ اتکاں۔ بلے چوناہا وشی کہ شعر گوشگ یک علمے ہوں، ہما مردم کہ ایشی ءَ شاعری ءَ واناں یا کہ اے فیلڈ ءَ آنی دلچسپی استاں و شعر گوشگ لوٹاں، آئی ءَ واننت و چہ علمی راہ ءَ در برنت و شعر گوشاں۔ و بازیں شاعر چو منی وڑا چہ دیوانگی ءِ راہ ءَ یا چہ نیچر ءِ نیمگ ءَ شعر گوشگ ءِ واستہ پیداک باں۔ یک مردمے کہ آئی ءِ دیوانگی ءَ گوں ہچ تعلق نے، اینچو سالیں علی جان داد شعر نبشتہ کنے، پرچا علی جان داد ءِ شعر ءَ بوانی؟ چے یا علی جان داد ءِ شعر ءِ توکا، تئی دیوانگی ءِ توکا چے است کہ یک مردمے تئی دل ءَ تئی شعراں بوانی؟ من ہمے سرپد باں، ہر انسان ءِ توکا یک دیوانہ موجود ایں۔ آ چیر ترتہ باز مردم ءِ توکا، باز مردم ءِ توکا تواناتر بوتہ و ظاہر بوتہ، بلے ہست ایں۔ ہر مردم ءِ توکا اے دیوانگی۔ نی راہ ءَ اے نیمگ ءَ اتکہ اور نیچرل دیوانگ کہ باں، منی ہیال ءَ آہانی لذت گیشتریں۔ علمی مردم ڈاکٹر منا گیشتر اوادگ گندگا کاں۔ تو مطلب اے گوشگا ئے کہ اے علمی مردم چی یاں داد، چی کیا تو علمی مردم گوش؟ ہمے کہ بحر زاناں، وزن زاناں۔ وزن زاناں، ہمے کہ وزن نہ زاناں، کت کناں کہ وزن چی یا گیشین کت بکناں، یا ہما مردم کہ دگہ شاعر و دگہ ادیب و دگہ زانتکاراں واننت و چاہاں ہمے راہ ءَ در برنت و رندا وت گوشاں کہ بی بی، بایدیں داد صاحب شعر بی بی تاکہ کیفیت بحال بی، پدا گڑا من داد صاحب گوشاں، بلے سنگتانی یک شعر ایاز میر ءَ فرمائش کتا کہ ایاز میر چی گوشی؟ نبشتگ ءَ پدا گار۔ کمبر، ہو، کمبر کہ من گڈی وہدا دیستگا، کمبر ءَ من ہمے گوشتگا کہ من تئی جنوزاما و دادئے عطا ءِ جنوزاما ایشاں دوئیناں چارگا ہاں، اے بابت ءَ چیزے لکھگا ہاں یا لکھتا، بلے پدا دیما نیاتکگا۔ رندا کمبر ءِ جند شہید بو، من نزاناں اے نبشتانک ءِ جند چون بو دیمترا۔ اچھا، ایاز میر گوشگا کہ برے برے اے دل گوشی چہ مردمانی جنگلا درا و دور بو۔ ہو، اے شعر ءَ بو۔ اے نظم ءِ شعر۔ ممکن ہے من پورا یاد مہ بی، بلے لہتیں بندے واناں۔ اگاں وانتے کنے گڑا ایاز جان ءَ فرمائش کتا۔ بلے نظم زانے چطور ہے نا؟ نظم او دکتر پورا تو نظم ترا یاد مہ بی، تو وتی منطق ءِ جندا گوشت نہ کنے۔ چہ نظم یک سلسلہ ای تا وتی کلائمکس ءَ برو تو سر بی۔ دستونک ءِ توکا انگا تو مصرعی بیال کنے تو سرگوز کنے دیمے گا روے۔ بلے نظم ءِ توکا تی یک لائنے در بی تی پورے گپ ءَ دور بی۔ مہروان مہر گوشی کہ داد صاحب تئی شاعری ءِ توکا لبز آشنا باز گندگا کیت انت۔ آشنا ءِ بزانت، آشنا باز ہاں۔ آشنا ءِ بزانت چی؟ آشنا منی علاوہ بلوچی وت بزان آشنا پجاروک ہمائی یک تو بزان ئے۔ اے بلوچی بازیں نیمگا آژناگے گوشاں و پجاروک۔ پجاروک ہمائی یک تو زان ئے۔ اچھا، تو وتی شاعری ءَ چون ڈیفائن کن؟ تو شاعری ءَ چون ڈیفائن کن؟ تو کوئی شعرے ءَ تو شاعری ءَ ڈیفائن کت کن؟ من شعرے ءَ تو شاعری ءَ ڈیفائن کن۔ کت کنے؟ اگاں نہ، اے جست کتا مارا سعید بلوچ ءَ۔ من غالباً شعر ءَ تو شاعری ءَ ڈیفائن کت نہ کناں۔ اچھا، داد شاعری ءَ را چون ڈیفائن کن؟ شاعری ایکسپریشن یا کہ مارگانی یک یک درے کہ تو یک چیزے مارے، یک چیزے گندے و مارے، یا یک چیزے وتی توکا محسوس کنے یا وتی چاگردا چی گندے، تو یہ گوشے شعری صورت تو شاعری مکتیں چی کمی بوتگ وتی توکا؟ من شاعری مکتیں چی کمی بوتگا منی توکا؟ منی حالا من سراسر کم بوتگا تاں۔ شر، تو عشق مکتیں چی کمی بوتگا؟ شاعری ہے۔ اچھا۔ عشق مکتیں شاعری کمی بوتگا من۔ عشق تئی کرا حد نیا، عشق واسطہ تئی دروازہ مدام پچ۔ مدام پچ۔ وہ تو اعلان کت کنے کہ ہر کسا عشق تجربہ کنگی دروازہ پچ۔ وحشت کن درو۔ تو کدی کدی محسوس نہ بی تو عشق، ہمیں مردماں کہ عشق کنے، اشاں تو استعمال کنے شاعری ہوتی۔ ممکن ہے پہ شاعری۔ تو عشق تو خود غرضی ہے، ترا یہ محسوس نہ بی؟ اناں، خود غرضی من محسوس نہ بی، پرچہ کہ من عشق ء شایگانیں رنگے ء چارگ لوٹگا آں۔ من کرا عشق تھنا یک مردمے ء گوں بندوک نہ انت، بلکہ مردمانی سیریز اوں بوت کت۔ مطلب، ایٹ اے ٹائم تئی عشق، مطلب، ما جنکی عشق ء گپاں، زمینی عشق ء، عشقانی گپاں نہ۔ بلے، جنکی عشق ء بابت۔ ہاں، ما جنکی عشق ء مطلب تو کہ مسئلہ کو بگیشی ارزان تر بی نا، کم درن مت لائیو ہلاس کنا۔ بلے۔ ترا یقیناً ریڈیو بلوچستان کو تئی گوما یقیناً دیوان۔ ضرور۔ ما وتی مردماں گوشاں کہ مارا ڈی ایم بکنے تاکہ سوال مارا برساں۔ داد وڑیں مردم شعر وانی پدا کیفیت جوڑ بی، پدا سوال مارا لائیو جست کنگ نہ باں۔ ضرور۔ نظم سوال چے؟ سوال ایشی کہ عشق تو کتا پیدا کہ یہ عشق تو کنگا، یہ ہمیں جنکی عشق گوشگا یا نا سجے عشق گوشگا؟ سجے عشق۔ جنکی عشق بھی تو چی چی زمین عشق ہوتی ہر کس؟ زمین عشق ہیں یا کہ او عشق باز دروشم۔ بلے منی سیریز گیشتر گوں جنکی عشق ء بوتا۔ ارے، ایٹ اے ٹائم تو سے، چو مارا سنگتی فرہاد صاحب، ایٹ اے ٹائم سے چار، خیر، مناسب گپ نہیں، بلے ایشی کہ مطلب عشق ای کرا گنجائش ہا۔ نو۔ تم نہیں اور صحیح، اور صحیح، اور صحیح۔ تئی کرا اور صحیح ہا۔ ہستے ہیں، یہ دروازہ مدام پچ ہیں۔ چہ قسم عشق کہ عشق انسان را سرجمی نیمگا بانا۔ نو۔ تئی عشق منا محسوس ترا ناسرجمی نیمگا با۔ ہاں، من کرا اصل عشق لذت ہمیں ناسرجمی و غالباً اشی وجہ بنداتی ہمیں بوت کت کن کہ منی اولی عشق ناسرجمی نی بوتا۔ و ہمائی بدولتا۔ یک چیزے میں گوشاں، ڈاکٹر یا اضافہ کناں کہ عشقا من شاعری چیا پرماتا۔ من اولی عشق منی بوتا، من غالباً چہ 10، 12 سالا منی وڑیں مردم انچو دل پہ کار جاگہ وتی گپا کناں، بلے من 10، 12 سالا تک ہچ گوشت نہ کتا۔ ہچ گپ نہ کتا؟ ہچ من گپ بیان بکا، سگریٹ کدی شروع کتا؟ سگریٹ؟ سگریٹ گوں شاعری وہدا غالباً چہ شاعری پیسر۔ 10، 12 سالا ہچ گپ جت نہ کتا؟ جی ہو، من گپ جت نہ کتا۔ من ہمے درمیانا ہمے محسوس کتا کہ من وتی گپا چون سر کت کناں دیمے مردما۔ گڑا من شعر ء را وتی واستہ گچین کتا۔ شعر گوشتا، ہمے غالباً ہمے شعرانی صورت ء منی دیم ء مردم ء منی میسج بگندے سر بوتا۔ عشق کجام عمر ء شروع کتا؟ 10، 12 سال عمر ء۔ 10، 12 سال عمر ء عشق شروع کتا۔ اولی عشق 10، 12 سال عمر ء کتا۔ جی۔ تو عشق چنائی ء کنے ناسرجم بوگ ء واسطہ۔ ناسرجم بوگ ء۔ منی ہیال ء عشق اگاں سرجم بہ بی و عشق نہ بی۔ نہ، تئی دل ء یکے گوں محبت یا یکے گوں سر پہ کسے، ایز اے شاعر انجی اندازہ گوں گوشتیں کہ یکے دومی برساں، تئی دل ء ای سرجم بو؟ منی واسطہ، ہاں، من ہمے سرپد باں۔ تو شے باجی مرساں۔ من گوشاں مرساں۔ اے تکلیف تو سگت کنے گڑا ہر کس چون سگت؟ تو شنا شاعری شکل ء کشے دی غریب مردمے گڑا خودکشی بکتے گپ۔ آ کہ ایشی سگت نہ کن، مہ کنت نا۔ بڑا داریں گوشداروکاں و چاروکاں، علی جان داد ء فارمولہ ایں کہ عشق بکن ناسرجمی ء واسطہ۔ ناسرجمی ء واسطہ۔ داد ناسرجمی ء نام ء چوشیں شعرے کہ عشق ء ترا بخشات۔ بلے، من اے بابت ء منی یک دستونکے است، من غالباً پورا یاد نہ بی، بلے دو بندے یاد بی کہ ہمے بابت ء کہ بس چار پاسا ہور بہ بی و جتا بہ بی۔ بس چار پاسا ہور بہ بی۔ بس چار پاسا ہور بہ بی و جتا بہ بی۔ من ہر کسا کہ مہر دیاں بے وفا بہ بی۔ واہ، واہ۔ ہر کسا کہ مہر دیاں بے وفا بہ بی۔ بے وفا بہ بی۔ تئی ڈیمانڈ ہے۔ من ڈیمانڈ ہے۔ واہ، واہ۔ آدینکیا چو ایر بہ بی دیما زندگی۔ واہ، واہ۔ آدینکیا چو ایر بہ بی دیما زندگی۔ ہر کس کہ گوما کیت گڑا مئے وڑا بہ بی۔ واہ، واہ، مطلب تئی لاجواب، واہ، واہ۔ دیما بند من ایشی یاد نہ۔ آدینک ءَ وڑا ایر بہ بی دیما چو زندگی۔ زندگی۔ آدینک راستی ہوں دروگی ہوں۔ مطلب، آدینک ءَ تو گوتی چپ، چپ، راستیں راست، چپیں۔ اور راستیں راستی کہ تو ترا گندگا ئے۔ ہو۔ تو لوٹے کہ زندگی دھوکہ بازی بہ بی، دغا بازی بہ بی یا مطلب منا زندگی ءِ دھوکہ بازی گیشتر متاثر کنن۔ اچھا۔ زندگی اگاں تچک و ایماندار و باوفا بی، پورا منی واسطہ لذت مان نہ۔ نو تو وت گوشے کہ چونکہ تو یک تچک و ایماندار و باوفائیں انسانے ئے، بلے تو مردماں وتی عشق ءِ توکا یلہ دئے، زندگی ءَ دھوکہ باز لوٹے، اے بقول کلات ہزار ءَ دئے۔ من ہچ سر یلہ نہ دیاں، من گوشاں منا یلہ بدیاں۔ چشیں مردمے بوتا کہ ترا یلہ داتا و ترا انگت گوں تو ہمراہ یلہ نہ؟ بازاں یلہ داتگیناں، سیریزے است۔ بلے انگت گوں تو ہمراہ یلہ نہ؟ ہو، پشکپتگیں۔ چشیں است کہ تئی شعر ءِ توکا سک باز رندا پشکپتا؟ ہو، کجا؟ چو قسم شعر؟ من یک نامے ہر وھدا وتی شعرانی توکا فرضی نامے۔ ما واقعی باور بکناں فرضی نام۔ ہو۔ بس تو گوش ما باور۔ ہو۔ شاری نامے منی کستریں چکے نام من ایر کتا۔ منی اولی عشق یا دیوانگی ءِ بندات چمودا بوتگ، چہ ہمے نام ءَ۔ و اے انگہ گوں من گون انت۔ داد، آخری سوال انت۔ بلے داد ناتا دنیا ءِ سوال لکھتا، پدا ایران دیوان ءَ ہلاس کناں۔ آخری سوال ایشیں کہ آخری سوال، آخری سوال رند شعر، بلے۔ شعر ءَ رند تو وتی مردمان رضا بدے و ما دیوان ءَ ہلاس کناں۔ آخری سوال ایشیں کہ شاری تئی دیوانگی ءِ بندات، تئی عاشقی ءِ بندات، ترا شاعری ءِ نیمگا آرگ ءِ سوب، اے زمانہ ءَ اگاں شاری پدا ترا دچار بہ کپی، تو شاری ءِ واستہ کجام شعر ءَ وانگ لوٹ ئے یا چے وانگ لوٹ ئے؟ اے وھد ءَ کہ منا دچار بہ کپی، غالباً اے احساس ہما دچار کپگ ءِ وھد ءَ کیت، ما اے گوشت کت بکناں، ما وھد ءَ چہ پیسر اے بگوشاں ممکن انت کہ شاری چے ترا یات کہ انگا؟ چیا منا یات کہ انگا؟ آ کہ یات کنگ بلوٹی او یات نہ۔ ہو۔ تو شعری بہ بی۔ شعری بہ بی۔ ہاں۔ شعری یک، دو، سے، پھر بند۔ شر۔ ما شما سجنانی منواراں کہ شما اتکے مئے دیوانا و علی جان دادا گوں مئے تچکیں راستیں شاری ءِ شوہازا، زندگی ءِ شوہازا، ناسرجمیں عاشقی ءِ شوہازا، دیوانگی ءِ شوہازا، ملنگی ءِ شوہازا، ریڈیو بلوچستان ءَ گوں دیوانے الم بیتیں۔ علمی گپ نہ جناں۔ ما ہچ سوال جست نہ سوالے نہ، شعرے۔ کیفیت اے رنگائیں کہ داد صاحب وتی یک شعر وانی والا۔ او، اے من نزاناں شعرے چی اے، بلے کمانچرا سئے رندا جست کتا کہ من نزاناں ترا پہ جنت ءَ پہ من زہیر۔ اے شعر فرق ہو۔ یک شعرے چی؟ اے شعر ممکن نہ ایں۔ پرچہ کہ اے چو نثری رنگ ءِ چیزے، ممکن ہے نثری نظم والا گوشن کہ شعرے۔ من چونکہ نثری نظم ءِ حقا نیاں، من پمیشا ایشی ہم شعرے نہ گوشاں، اے میسجے تہنا من داتا بودا۔ من شمئے منتواراں کہ شما مارا گوش داشت و ریڈیو بلوچستان ءِ منتواراں کہ آ منا اے موقع دا کہ من وتی مردماں گوں دیم پہ دیم بہ باں و گوں آہاں گپ و حال بکناں۔ ما لہتے شعر واناں و چد و دیم گڑا ما آسر کنیں۔ او گیگیں تو وتی بشے۔ بلے۔ دستونک ءِ لہتیں بند واناں۔ منا کئی وشبوا مینتگ ہیال ءِ مہپر ءِ گواتاں۔ منا کئی وشبوا مینتگ ہیال ءِ مہپر ءِ گواتاں۔ زمستانیں دل ءِ تنا کجام آس ءِ سرا تاپاں۔ واہ۔ محبت وہد ءِ گڑیالا گوں بندوکیں نئیں پاسے۔ محبت وہد ءِ گڑیالا گوں بندوکیں نئیں پاسے۔ منا داں عمرے ءَ صبریں من پہ تو انچو اشتاپاں۔ واہ۔ اے بے تاہیری ءِ موسم منی ہاکا گوں بندوکیں۔ اے بے تاہیری ءِ موسم منی ہاکا گوں بندوکیں۔ منی جیڑہ ہمیش انت من وتی تنا چہ سیراپاں۔ واہ۔ گوشے تو چو ہدا ہر ہستی ءِ سحر ءِ تہا سترے۔ گوشے تو چو ہدا ہر ہستی ءِ سحر ءِ تہا سترے۔ عجب ریپینتگوں عمرے گوں اے وابانی درواپاں۔ کئے انت چو فیضک ءِ تمبورگ ءِ دل سستگیں تارا؟ واہ۔ کئے انت چو فیضک ءِ تمبورگ ءِ دل سستگیں تارا؟ کپوتیں باتنا نالیت سروزیں عہد ءِ آلاپاں۔ واہ۔ و اے روچ ءِ ستکگیں برانزانی آس آشوب ءِ منت ایں۔ واہ۔ اے روچ ءِ ستکگیں برانزانی آس آشوب ءِ منت ایں۔ نیاہاں ہچ حساب ءَ من وتا گوں ساہگ ءَ ماپاں۔ واہ۔ منا کئی وشبوا مینتگ۔ داد تو دگہ شعرے بوانی، ایشی چہ پیسر منا ناتا حال دا کہ بلوچی زبان ءِ یک نامداریں مزنیں شاعرے و تئی سکیں دوستے مئے کرا موجود ایں، نام انت منظور بسمل۔ بلے، بلے۔ منظور ءَ ما ہوں ایڈ کنیں وتی دیوان ءَ و ضرور۔ منظور ءَ تئی زندگی ءَ 4، 5 منٹ ءَ گپ جنیں کہ منظور ءِ وڑیں لائقیں انسانے ترا دست بہ کپیت تو آئی گوما ضرور۔ یقیناً دیوان کنگ ءِ کوشش کنے۔ من نزانیں منظور مئے گوما ایڈ بی یا نہ بی۔ الم۔ بلے ایڈ بی گڑا تئی و منظور ءِ درمیان ءَ کہ ڈائیلاگے بی آ۔ باز وش ءَ منظور ءَ۔ بلے ایشی کہ ما ایشی سرا باید دگہ یک دیوانے بکنیں، تو بہ بے منظور بہ بی۔ اے وشتریں گپے۔ خوب گزرے گی جو مل بیٹھیں گے دیوانے دو۔ دیوانے دو۔ خیر صحرا میں اکیلا ہے مجھے جانے دو۔ ضرور۔ منظور اتکا؟ منظور ءَ نودی ساجان گوشگ ءَ کہ منظور بسمل گوشگ ءَ کہ منا ایڈ کنے۔ گڑا ایڈ بوت یا نا؟ ایڈ بو۔ اگر شما گوشی کہ ما بسمل ایڈ بکناں، گڑا ما اے لائیو ءَ بند کناں، ایشرا شیئر کناں، یا چرا؟ اگاں واقعی منظور ایڈ بی و سکیں خوبصورتیں دیوانے بی، ما ایشی بند کنیں و جہد کنیں کہ منظور ءَ را پدا ایڈ کت بکنیں۔ ما تو، نودی ساچان مر بگو کہ انو تئی کرا ایں منظور بسمل، اگاں انو ایڈ بوگ لوٹی، گڑا ما ایڈ کناں ضرور۔ تو مارا بگوش۔ بلو ءِ منتوار آں، بلو۔ بلو ایشی کہ بلو ءِ تجربہ است نا، تربتی سنگت نام۔ اچھا، ٹھیک ہے۔ بس بسمل شر، ما لائیو کناں بند، ایشرا شیئر کناں، گڑا ما ترا ایڈ کناں، ٹھیک ہے۔